سردار اویس خان ٻیٹھے، اوکوں آکھ توں الیکشن تے ورک کراݨا ہی، بڑی تیری عزت تے ایں علاقے دے وچ۔ اور پیو کوں، والد صاحب کوں، سردار فاروق خان کوں اللہ تعالیٰ جنت نصیب کرے، اوندی قبر وی میں کھٹوا گھدی ہئی ہاؤس دے وچ۔ میں اوندا بالکل اڄ وی اوکوں یاد ہوسن میریاں ڳالھیں، 73 دے اتے میں اوکوں الیکشن دے اتے سپورٹ کریندا۔ ہݨ وی کریندے؟ بالکل، ہݨ آوے ہی تئیں میدان اچ کوں ݙیکھسوں اور ایکوں مالش کر کے ݙیکھسوں۔ اویس لغاری کوں؟ اویس لغاری کوں۔ ساݙے علاقے دا آیا تھا۔ ساݙے علاقے اچ ہݨ کوریجہ اٹھدا پیا نا؟ جی، ساݙے علاقے۔ اتھاں کون اٹھدا پیا؟ اتھاں سردار سیف الدین خان ہے، سردار جاوید اختر خان لنڈ ہے۔ نہیں، پہلے ہا، ہݨ ساݙے کولوں ترٹ ڳئے۔ جے اللہ تعالیٰ کݙے سیٹاں بݨایاں۔ اچھا، کیوں اویس لغاری دے اتے کیوں غصہ ہے؟ اویس لغاری صرف سیاست کریندے اپݨے مفاد دی۔ ݙیکھو، اونکوں میں غریب جو دروازے تے ڳیا کھڑاں، او آہدے میں پہلے ناشتہ کراواں قادر محمود لغاری دے گھر، میں روٹی اتھاں کھاواں اور مہمان جیڑھا پرے دا قبیلے دا کتھاں ہویا اڳلے مرے ہی کھڑا۔ اوندا سب چیز دا ساکوں علم ہے، اساں اوندے ایج دے ہاسے، ساکوں بابا سئیں گھن ویندا، اساں جیلے سیاست کریندے ہاسے۔ اچھا۔ اساں اوندی سیاست کوں ڄاݨ کے ڄاݨدے ہیں۔ صحیح، صحیح۔ چوٹی دی سیاست، جݙاں دا نون لیگ دے ضم تے نا، اوں جیلے چوٹی دی سیاست ختم تھی ڳئی ہے۔ ایمانداری نال تہاکوں۔ چلو جی، اویس لغاری نال پرسنل we issue ہے یا نون لیگ نال؟ بالکل کوئی میݙا صرف نون لیگ دی طرفوں ساکوں بالکل چنڳا نہیں لڳدا۔ اساں بالکل پہلے 15، 10 سال، 20 سال اوندے نال الیکشن لڑے ہیں، ڈٹ کے لڑے ہیں، ووٹ ݙتن دے، اور اتھاں اوندا ایجنٹ کوئی نہ ہوندا، اساں خود ایجنٹ کھڑدے ہاسے۔ لیکن اوندے باوجود جݙاں دا او ضم تے نا، جݙاں دا سردار فاروق خان کوں نواز شریف بدتمیزی نال الایا نا، شہباز شریف بدتمیزی نال الایا، اوں ݙینہوار دا اساں ایکوں آہدے ہیں نون لیگ توں نہ رلیا۔ اپݨی سیاست کوں ایں نے دفن کیتے، اپݨی زندگی اور میݙے کل بچدی زندگی اور ایں عوام کوں میں آکھساں، پورے کیریئر کوں، ڈی جی خان دے ضلع کوں میں آکھساں، سردار اویس خان کوں نون لیگ دی ٹکٹ دینا جتوا جے آزاد تے کھڑ دے الیکشن۔ جی، تساں لوگ نون لیگ کنے خار کھاندن ایں ٹائم، اوندی وجہ کنے جیڑھا نا لغاری کوں، اویس لغاری نال پرسنل کوئی ایشو کائنی میرے خیال ہے، نون لیگ دی وجہ کنے جیڑھا نا۔ ہاں بھائی، کیا حال ہے؟ ٹھیک سر، الحمدللہ۔ پاکستان تحریک انصاف دے جھنڈے تے لکھݨی کیوں؟ الحمدللہ سر، ٻہوں اچھا لڳدے، دل دی خواہش ہے کہیں کوں، ساکوں دلی خواہش ہے کہیں کوں اپݨے۔ مطالبہ کیا ہے؟ اتھاں کیوں بند کیتی؟ مطالبہ اے ہے کہ سر، سارے عمران خان کوں چھوڑ ݙیون، بس چھوڑ ݙیون۔ چلو جی، عمران خان کوں۔ جلدی تساں دعا منگو رہائی کرن، ورنہ ملک دے حالات ٻہوں بدل ویسن۔ ملک دے حالات۔ ݙیکھو، ساݙے نکڑے نکڑے ٻال پڑھدے پن، اساں انہیں ٻالیں کوں پیغام ݙے ݙتے، ابا روڈیں تے آ ونڄو۔ اچھا۔ ایمانداری نال۔ ݙیکھو، تہاکوں اللہ پاک نے آسانی تے تھی سڳدا ہے نا۔ ݙیکھو، صحافت ݙتی ہے، تہاݙے نال کوئی زیادتی کرے، ناجائز۔ تہاݙے صحافی نال کوئی زیادتی کرے، تہاݙا 5000 صحافی اکٹھا تھی ویندے۔ بالکل۔ ساݙا لیڈر ہے اور ساݙی جان ہے اور ساݙی محبت ہے، ایمانداری نال محبت ہے۔ صحیح۔ اور قسم خدا دی، جیلے ایندی گرفتاری دا کنے، یقین کریں، میں اپݨے سائیکل موڑ تے بیک تے آندا پیا ہمی، اور میں ہک زمیندار تعلق نال میرا واسطہ ہے، میرے ہتھ چھٹ ڳئے، اپݨے آپ کوں اتنا میں برداشت نہیں کر سکیا، لیکن حق بݨدے، بے قصور، کوئی جرم کائنی، صرف اوں نے آکھݨ نہیں منیا امریکہ دا، اوں نے آکھݨ نہیں منیا شہباز شریف، نواز شریف دا۔ نواز شریف، شہباز شریف کیا ہے؟ کیا تساں انسان کائنی وے؟ کیا تساں انسان کائنی وے؟ تہاݙے وچ اے عقل کائنی؟ 4 سال پورے نیازی نیب آ، اڄ نون لیگی نیب ہے۔ ہیں، 4 سال پورے گٹ ڈول نیازی نیب نہ۔ اڄ 4 سال دے بعد 1 سال کوئی مہینے انہاں کوں حکومت مل چکی ہے۔ اللہ دی قسم، الیکشن کے کیوں ݙردن؟ ڈرپوک ہن، بزدل ہن، بیکار ہن۔ انہاں کوں الیکشن دے وچ اتنا شکست ملݨی ہے نا۔ اور توں میڈیا والا، جیویں توں جعفر لغاری دی رلٹ چاتی ودے نا، ایں علاقے ڈبل چاویں، نہ چاویں میری ݙاڑھی دے ہتھ میں بلوچ۔